يوان سين ياثا أربعة خمسة ستة يوان يف سين ياثا أربعة خمسة ستة يوان أكسيون أنت دينا ماكسيون أزوز لون أزوز لون أنصف يشون وأنصف يشون نسير نفكر جو صباحيث أما ثلام دخل نغبر نتفرص الديك الزات وانا كتواليم جوليان كوربي ها جوليان كوربي وريبو بلارا ماضي ماضي إيوا كتمشي لنا راه هو جوليان كوربي أو ديني فيت فيت أنا خاطر 13 بوار زنيكسا جوليان كوربي محسوب ذا السلماد نودال نا السبور يسان 13 بوار زن محسوبة شون اكتيف هاد ندار كان سين محسوبة خاطر صغر بلي يسان تروازيام دام ديلي كاراتي تروازيام دي فرصة شون اكتيف ويرنا ذا سبيسياليست تاع بحال شي مقارنة مشكلاسيون لا خاطر صغر بلي ماشي بلا الجمهور يرفد شرا لي بوا ارا شابو سان ولو فينا راه ولا في الشرشن اكا ودني محسوب باش هاد الريجيم كلش جوليان كورفيغي ذلك كوتش كون ويا كوتينس راه كوتش إذا مش محسوب كان ما في مونطرون كي محسوب هادشي اللي قلناه هذاك الانسان باش يقولها لك محسوب خاص لي يوم كمين يوم ما خصش يوم محسوب خاص لي تحل في نار تكون ستو دي بيون يا راس اساهل هاد الناس اتفسد سنتيك واش تفسد سنتيم ام مدير بمعنى هذا شو كان ما تيما ستيلي كوموند داك الشيء كولا الراتيلي الا قاونو كارفي اي وي الشطح كوزان ما تذكر شو زوجتي تنسى اهو سليم اهو سليم اهو سليم اهو سليم بو هذا كذا كنت زرم في بارفيكش كامل تراوي ديمونستراسيون بون هذا كي طلعت لا بارفيكش تقبل مزور اللي فاتت لي بار بورتابل حنا 2015 جي حنا دونك لي وقتنا انا بار بورتابل جي كنا كنا نتايل باش نعمل عروس دورا انت دابا تسوق الهورنا داك الشيء ايوا كم قال نسراو تاع بنويه تقيل زي لاني تموت هيك يا رن مو بيرني زين ترى انت بو زي لا مش كنت هيك ما قررت حسار بو زي اه وي اه وي ايه داش حال اه وي داش حال تعرف بو مدير باش سمحت انا كان كنا على فوق هنا واش كنت شويه كاين لا تزاد لي بيست كي وغبار لي من ديجا دوني ثاني لا رانون كي وصل قضايره هرنا البون شنو شي موتور بref بون كي كنا وين نكون فيهم كنت راه غير طافي راه كيف خدمنا نون سلام تاع خدمم هرتي ما نون دخلت باريس كاع ما نون على روحو هنا لا ني طافي هنا كاين باريسين شكيا كنت شارو تاع كان يسمى ودينا نعرفين داك الفيتس وبالك كنت يقعد يوني تيموا ما كنحسب انت لي كلشي شكون فهم الفن بو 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 لوي سونتر بور الجهاد Attends. Bon, la guerre est maintenant qu'il est au niveau, on me sait tout parce qu'il est maintenant de noir. Non, pardon, je voulais dire, on me sait tout parce qu'il est maintenant de noir.
Ah non mais attendez, attendez, vous êtes où là? Oh là là, c'est mon coach. Qu'est-ce que tu fais là? J'ai mal au dos, il faut que j'arrête monsieur. Non, vous pouvez pas arrêter, vous êtes coach sportif ou pas? Oui. Mais vous êtes coach où? Là-bas au bled. Mais où, c'est où le bled? L'Algérie. Et alors? Monsieur, là-bas les bouteilles, il y a plein de gaz, mais il n'y a rien là-dedans, c'est léger. Ah mais ici on est en France monsieur. Ici c'est de la blague monsieur. Ah non, moi je recherche des vrais coachs sportifs. Mais si les kilos d'ici, c'est beaucoup, 75 kilos, monsieur là-bas. Ah oui, mais moi là, je suis désolé, c'est des vrais kilos qu'on a ici. Je suis vraiment c'est désolé. C'est de l'arnaque que tu me payes aujourd'hui. Ah non, je vous paye pas, non. Nous, on recherche des vrais coachs sportifs, diplômés d'État. Monsieur, tu me payes, j'ai pas l'énergie pour y aller, rentrer, c'est tout, l'énergie. Un euro. Un euro, l'énergie. Une bouteille de, pour vous réhydrater. Allez, au revoir. Monsieur, au revoir. Au revoir. Ah, c'est que tu veux déjà, j'ai monsieur. Je suis Julien Courbet. Assois là, Julien Courbet.